نقش قدم تے اپݨیاں اکھیں رکھیسیں تاں پار ویسیں۔ جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں، بسم اللہ کراں، بہت مہربانی۔ تہاݙے ٻچڑے جیون، بسم اللہ، بہت مہربانی۔ علی دے نقش قدم تے اپݨیاں اکھیں رکھیسیں تاں پار ویسیں۔ پہلے بندے توں لا کے اخیری بزرگ تک توجہ میرے پاسے، زبان ڄاݨے نجف دا والی ڄاݨے۔ مرشد آہدا، پہلا لفظ پیا آہدا، علی دے نقش قدم تے اپݨیاں اکھیں رکھیسیں تاں پار ویسیں۔ ضروری کاغذ، ضروری مہراں اگر ݙکھیسیں تاں پار ویسیں۔ ضروری کاغذ، ضروری مہراں اگر ݙکھیسیں تاں پار ویسیں۔ او آہدے زوار ہک معتبر صحابی اے ڳالھ ݙو ٹوک کر ڳیا ہے، توں پل تے ونڄ کے علی ولی دا لکھیا ݙکھیسیں تاں پار ویسیں۔ اے یار۔ جی بسم اللہ۔ اے علی۔ توں پل تے ونڄ کے علی ولی دا لکھیا ݙکھیسیں تاں پار ویسیں۔ او آہدے جے پورے کاغذ تاں ول توں ݙیکھیں، عطا ہی ملسی، جزا ہی ملسی، ولا دا ٹوکن جے شارٹ ہویا چلان ہی تھیسی، سزا ہی ملسی۔ جیندا ہاں ٹھرے او ٻولے، حیدری۔ جی بسم اللہ کراں۔ میری امید توں زیادہ مہربانو، قدردانو۔ پہلے لفظ فضائل علی دا، میں ترائے ݙینہہ پہلے، جی بسم اللہ، جی بسم اللہ۔ کونج کے۔ جی بسم اللہ۔ تے کمال۔ بسم اللہ۔ لیکن کونج کے۔ بسم اللہ۔ جی بسم اللہ۔ میں نوکر ہاں۔ آواز یاد رکھ، کونج کے تے یعنی تھوڑا تے چس دا۔ میں راݨی پور پڑھیا سندھ ترائے ݙینہہ پہلے۔ میں آکھیا توں پل تے ونڄ کے علی ولی دا لکھیا ݙکھیسیں تاں پار ویسیں۔ عامر بھائی ملنگ اٹھے، اوں آکھیا کیڑھی پل تے کیڑھی ہیڈ دی ڳل کیتی؟ میں آکھیا اس پل دی ڳل کیتی ہے جتھاں نہ زر دولت دی اتھ چلسی، نہ کوئی سردار کم آسی۔ نہ زر دولت دی اتھ چلسی، نہ کوئی سردار کم آسی، نہ کم آسی بھرا کوئی، نہ کوئی یار کم آسی۔ او آہدے سرائیکی ترجمہ کیتے، زوار آپوں تاں نہیں آہدا، رسول آکھے قبر دے وچ علی دا پیار کم آسی۔ ہر بندہ ٻولے حیدری۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ گھڑی تے ݙیکھو، تقریباً 2 منٹ تھی ڳئے میکوں پڑھدے۔ میں ݙو رباعیاں مکا چھوڑیاں، تہاݙا پیار اتنا ودھ ڳیا۔ جیڑھے در خداؤں تھئن او دھڑ چھوڑ ڳئے ہیں۔ سرائیکی علاقہ، سرائیکی شہر، سرائیکی مجموعہ، سرائیکی ذاکر۔ تے پورے ملک دے چݨے ہوئے عزادارو، جیڑھی میں سرائیکی دا قطعہ پیا پڑھداں، او اڄ توں 80 سال پراݨی سرائیکی ہے۔ جیڑھے در خداؤں تھئن او دھڑ چھوڑ ڳئے ہیں، تکونی تنازعے دا تڑ چھوڑ ڳئے ہیں۔ اوئے تے تیراں توں گھن کے تے بم تئیں پھٹائے ہیں، نہ پاسا وٹائے سے نہ پڑ چھوڑ ڳئے ہیں۔ کیا بات، کیا بات ہے۔ جی بسم اللہ، نوکر ہو سائیں۔ جی بسم اللہ، نوکر۔ یا ویل۔ اچھا، اچھا، سائیں میں نوکر۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ اللہم صل۔ جی بسم اللہ۔ میں نوکر۔ جی بسم اللہ۔ شروع۔ جی بسم اللہ۔ اچھا بسم اللہ۔ حیدری۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد، اللہم صل علی سیدنا و میرے محترم مولانا محمد، اللہم صل۔ ولایہ علی دا جمپ سی۔ توجہ میرے پاسے۔ محمد۔ او جے شان عمران دی نہیں سمجھی، اوندی سمجھو عقل مسافر اے۔ انصاف دی اس پامالی تے، اے فلسفہ سوچ توں آفر ہے۔ جے کر معیار محمد ہے، تاں صرف زوار کوں اتنا ݙس۔ توں جعلی چم کے حاجی ہے، توں جعلی چم کے حاجی ہے، جے چا مہربانی، مہربانی۔ زندگی ہووے، زندگی ہووے، بہت مہربانی، بہت مہربانی۔ نوکراں، حیدری۔ اللہم۔ یا علی۔ بسم اللہ کراں، نوکراں، اللہم صل علی۔ میں وت ہتھ ٻدھینداں۔ مولانا۔ دوبارہ the time نہیں۔ اللہ۔ جیڑھا داد ݙے سڳدے، او داد ݙیوے، جیڑھا دعا ݙے سڳدے، دعا ݙیوے۔ مولانا محمد۔ تیݙا ایزی لوڈ کراچی توں کرے سیٹھ روانہ آ سڳدا ہے۔ ہائے ہائے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، میرے سلام ہے تہاکوں۔ تیݙا ایزی لوڈ کراچی توں کرے سیٹھ روانہ آ سڳدا ہے۔ نہیں رک سڳدا وچ رستے دے، چٹ تیر نشانہ آ سڳدا ہے۔ تیݙے ذہن کوں سائنس سنبھال گھدے، پیغام روزانہ آ سڳدا ہے۔ دل نال سݙیجے مدنی کوں، دل نال سݙیجے مدنی کوں، حسنین دا نانا آ سڳدا ہے۔ جی بسم اللہ۔ شالا وسو پئے، تہاݙی زندگی ہووے۔ معافی ݙیسو، تہاݙے ٻچڑے جیون، آباد و شاد رہو۔ میم بھل ڳئیں تے عین بھل ڳئیں، احد، بدر و حنین بھل ڳئیں۔ اوئے صحابی چاتے تاں یاد ودئی، نبی دی کݨ تے حسین بھل ڳئیں۔ ہکو مصرع، ممبر بھراواں سرداراں دے حوالے، ہک مل کے صلوات بآواز بلند پڑھو۔ کوڑیاں تے جھوٹیاں خداواں اڳے بندیا، کوڑیاں تے جھوٹیاں خداواں اڳے بندیا، کوڑیاں تے جھوٹیاں خداواں اڳے بندیا۔ شبیر دے نوکر دی آمد تے صلوات بآواز بلند پڑھو۔ بسم اللہ۔ بسم اللہ کراں، موتی اوہے وچ ہار 0 میٹر پا کے تہاݙے حوالے پیا کرینداں۔ بآواز بلند کھڑا آہداں۔ کوڑیاں تے جھوٹیاں خداواں اڳے بندیا۔ کوڑیاں تے جھوٹیاں۔ نیاز حسین ݙکھائے میرے پاسے۔ کوڑیاں تے جھوٹیاں خداواں اڳے بندیا۔ کوڑیاں تے جھوٹیاں خداواں اڳے بندیا۔ تینوں وی جھکݨا پوندا جے حسین نہ ہوندا۔ تینوں وی جھکݨا۔ آیا تاں ہر بندہ ٻولݨ ہے۔ حیدری، تینوں وی جھکݨا پوندا جے حسین نہ ہوندا۔ تینوں وی جھکݨا۔ داد او جیڑھی اتھوں نکلے۔ حسین نہ ہوندا۔ شکر وی کر نالے اللہ کولوں ݙر توں۔ شکر وی کر نالے اللہ کولوں ݙر توں۔ شکر وی کر نالے اللہ کولوں ݙر۔ تینوں مندر اچ ڄمݨا پوندا جے حسین نہ ہوندا۔ بسم اللہ کراؤ، بسم اللہ کراؤ۔ صبح دی مجلس شروع ہے، بڑے نعرے مارے وے، بڑے عبادتاں کیتے وے۔ ممبر گواہ ہے، شاہ شمس دی نگری وچ ذاکر طیب طاہر گھلو بہاول پور توں ٹر کے انہاں دیواراں تے لکھݨا چاہندا ہے کیا؟ واللہ باللہ سب کجھ انہاں دی کمائی ہے، سر ݙے کے کلمے دی عزت بچائی ہے۔ بسم اللہ، بسم اللہ، جیڑھا جیندا ٻیٹھے ݙیکھ میرے پاسے کیوں ہے بھائی؟ واللہ باللہ سب کجھ انہاں دی کمائی ہے، سر ݙے کے کلمے دی عزت بچائی ہے۔ عزت بچائی ہے۔ فسق فجور دے عالم وچ تینوں، فسق فجور دے عالم وچ تینوں والد ڳولݨا پوندا جے حسین نہ ہوندا۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ۔ چھیویں ضرب پیا مریندا ہا شمر حرامی۔ بسم اللہ کراں، ہکو ویݨ۔ او بسم اللہ، چھیویں ضرب پیا مریندا ہا شمر حرامی۔ اکبر دے بابے نے سڄے ہتھ دا اشارہ کیتا، ظالم رک ونڄ۔ کیا آکھݨا چاہندا ہے غریب؟ عامر بھائی، تیرا پیر آہدا ہے، میکوں مریندا تاں پئے، سنڄاتا ہئی جو میں ہاں کون؟ پورے ملک دے چݨے ہوئے عزادار، شمر آہدے نہ سنڄاتا، سیدہ دے کوفے دے شہراں، توں میرے بابے علی دا قیدی آویں۔ تیرے ہتھ اچ ہتھکڑیاں، ریت تے ستا پیا آویں، تیں میکوں آکھیا پاݨی پلا۔ میں تیکوں پاݨی پلایا ہا، یاد ہئی؟ آہدے جݙاں پاݨی پی کے ٻول پیا ہاویں، تیں آکھیا دھیاں پتراں دا صدقہ، جیویں پاݨی پلائی اویں بابے دی منت کر کے میݙیاں قیدیں چھڑا۔ جݙاں قیدیں چھڑایاں ہم، ستویں قدم تے ونڄ کے تیں قرآن پڑھیا ہا، هل جزاء الإحسان إلا الإحسان۔ تیں آکھیا احسان دا بدلہ احسان ہوندے۔ اگر پھر پیوم حسین تیݙے احسان دا بدلہ لہیساں۔ شمر میں تے تیکوں اسے ٹائم آکھیا لڳا ونڄ، دھیاں پتراں نال زندگی بسر کر، میں حسین پیا آہداں توں احسان لہاوݨ آلیاں چوں نوی۔ شمر آہدے حسین کیا منگݨا چاہندا ہیں؟ پاݨی پلاواں؟ سید آہدے نہ، کھاݨا کھواواں؟ نہ، نہ۔ اکبر دا بابا اپݨے قاتل دی منت کیتی ہے، رو رو کے اکبر دا بابا پیا آہدا ہے۔ ہک لحظہ میکوں توں قتل نہ کر وو۔ میکوں کرݨ ݙے استقبال وو، میݙا بھانا آ ڳیا کربل۔ واہ واہ۔ گھن دھی زہرا کوں۔ جی، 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 بسم اللہ، جی، بسم اللہ۔ نوکر بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، لکھ لکھ وار پڑھدا رہواں۔ شمر آہدے اگر حسین تیݙی اے نہ مناں، وت کیا آکھݨا چاہندے؟ اکبر دا بابا رڄ رنے، رو رو کے پیا آہدے۔ تیݙا قتل میݙے توں فارغ تھیوے۔ ول لاش میݙی کوں چاوے۔ اچھا۔ میݙی نہیں نبھدی چن اکبر توں، میکوں پتر دے کول سماوے۔ جی بسم اللہ، جی بسم اللہ۔ میݙی نہیں نبھدی چن اکبر توں، میکوں پتر دے کول سماوے۔ سامعین محترم، تشریف لاتے ہیں مداح آل محمد جناب غلام عباس فرید کا، اور اس وقت اسٹیج پر جناب لیاقت حسین سمندوانہ، جناب سید عمران حیدر کاظمی، جناب محسن عباس رکن تشریف فرما ہیں۔ انشاءاللہ یہ اپنے وقت پہ آپ سے خطاب کریں گے۔ سید ذریت عمران شیرازی بھی تشریف لا چکے ہیں، وہ بھی خطاب فرمائیں گے۔ اور جناب 7:30 بجے دا، او صبح دے ٻیٹھے۔